ونقول للذین ظلموا، آ کساں کہ دنیا ءِ تہا ظلم کرتا، چہ ظلمے کہ شرک ءِ شکل و رنگ ءَ بہ بی یا ظلمے کہ پہ نظام و قانون ءِ بن و بنزہ ءَ بہ بی، ہر حالت ءَ۔ گڑا فرمان کہ اے ظالم ءَ را من ہمے حکم دیاں و آنی دربار ءَ من ہمے فرمان کناں، ذوقوا عذاب النار۔ بلے نوں ہمشے لطف اندوز بہ بیت، وش وہد بہ بیت ہمے عذاب ءِ تہا۔ ہنیئا مریئا، پہ وش ورانی زقوم بورے۔ او ثم علیہم لشوبا من حمیم ثم مرجعهم لإلی الجحیم۔ ہمے مرحلہ ہم بگوزے۔ مرچی وقت انت۔ اے ہما آس انت، کنتم بها تکذبون، شما و ایشی ہچ حساب کنگ نہ ات، شما گوشگا ات کہ ہنچیں وقتی و فرصتی و ہنچیں روچی نئے۔ وقتی کہ شمئے خیال پہ اے پیمیں روچی ءَ نیایگ ءَ ات، شما گڑا کجا اے پرک و پرواہ کو کہ ظلمے مکنیں، ناجائزینے مکنیں، حقے مہ وریں، شرک و کفرے مکنیں؟ نا، ہرچی تئی دل لوٹی، بسم اللہ کن۔ پر تو میدان پچیں۔ پرچہ کہ دگہ حساب و کتابے و قیامتے و جست و پرسے و نی۔ وقتی کہ اے شمئے خیال ات، اے ہما آس مرچی بروت و آئی تہا زند بگوازینے۔ بروت ہمائی تہا، اخسئوا فیہا ولا تکلمون۔ چیا کہ ادا شمئے حال چی ات؟ اذا تتلی علیہم آیاتنا بینات۔ من اللہ ءِ گیشینتگ و تلپچ و تالانیں حکم و مثال پہ شما کہ بیان باں، چی گوشے شما؟ قالوا ما هذا الا رجل، سے اہمیں خبر ادا پہ ما، اے مشرکانی و رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ دشمنانی سے خبر و سے نکتہ ادا اے مبارکیں آیت ءِ تہا پہ ما دیما پیداگ انت۔ یک، وقتی کہ آیت تلاوت کنگ بوتنت، اشانی گورا اللہ ءِ کلام گوش دارائینگ بو، قالوا ما هذا الا رجل يريد ان يصدكم عما كان يعبد آباؤكم۔ واجہاں، اے واجکار اے ہبراں کہ شما اشکنت، اشرا دگہ مقصدی نی۔ اشی غرض و مقصد و ارادہ ہمش انت کہ چہ شمئے پت و پیرکی راہ و رسم و رواجاں شمارا پسندی، دور بداری شمارا۔ شمئے پت و پیرکاں چے کرتہ، گوشی چو مکنے۔ اے یک گپے جتش۔ ما شما حیران و بے، ظاہر حیرانی گپے کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم آرا تن 40 سال وت اش گو کہ الصادق والامین، ہچ با رد و ناشریں ہبر نہ کن۔ و چونایا راجی تہا کہ اے پیمیں مردمی بی بی، باید کہ انسان ہرچ خبر آئی سر پرسند بی بی و آئی ہرچ خبرے اہم بزانت و ارا بزوری۔ نہ اے کہ آ شخص ہم بہ بی اللہ ءِ قاصد و رسول و دلیل و حجتی چہ خدا ہم گوں۔ گڑا آئی وزن و سک برز، یعنی آ یک حجتی و دلیلے کہ منگی نجات نہ منگی تباہی۔ بلے انگہ گوشتش، اشی کار و مقصد ہمش انت کہ مارا چہ مئے پت و پیرکی راہ و داب و دود و رہبنداں دور بداری۔ اے یک۔ وقالوا ما هذا الا افک مفتری، و اے ہبراں کہ اے واجکار اش کن، اے وساچیں، نعوذ باللہ، ہبراں کہ چہ وتی جندا جوڑ کرتگاں، خدائی گپ نہ انت، دروگ انت کہ وتش نعوذ باللہ بندی۔ یعنی خدای آیتانا دروغ لیکگ و دروگ حساب کنگ۔ اے تو بوتاں۔ وقال الذين كفروا للحق لما جاءهم إن هذا إلا سحر مبين۔ کافراں وقتی کہ حق ءَ را دیست و اشکت و آیانی دلیل سرپد بوتاں، گوشتش کہ اے سحرے۔ ہنچو کہ سحرے سبب مردمے دل بدل بی، خیالات بدل با، تصور و فکر بدل بی، ہمے پیما اے سحرے کہ مئے و شمئے دل و خیالاں بدل کن۔